عجب چهره‌ام را دیده باشد. آخر چهره هجری را دیدم یا اینکه از راستی میمورم؟ بگو من جنگاور هجری نباشه. اگر چهره‌ام را دیده باشد چرا مرا آشکار نمیکند؟ نه، اگر میدید پلیس مرا کیها دستگیر میکرد. چشمون کمیسر زبید به من است، باید بودی خط باشم. آه هجری آه، مرا سقراط ترکان نمردم، اژدها پاره کرد نمردم. چهره تو را دیدم نو میمورم. مگر این چه خیل تقدیر است آشنا؟ در بین همین دو کس چی گپی است؟ مردن نمیخواهم. نه، چرا تو را دیدم هجری ها؟ کاش چهرهت را نمیدیدم. بله هجری، چه خیلی گفتم من چهره جنگاور را ندیدم، ولی امروز به سرم یک قطار بلا آمد. آخر دعا کن تا که من نمورم. آخر مراد اگر رویش را ندیده باشی چرا خواطر میشوی؟ پروا نکن. چی میدونم، آخر به هر حال دعا کن. مایلش تمام. خدا تو را از همه بلاهای زمینی و آسمانی نگه دارد. آمین آمین. رحمت. ملیس، خدایا راحتم نمیگذارده. باز چیکار میکنی در نزد من؟ جای من نزد تو است ملیس. جای تو؟ بغیر از نزد من همه جا است. همه جا با تو هم ملیس. چی گفته ایستاده تو؟ تو را دوست می‌دارم ملیس. چرا با من مناسبتی بد میکنی؟ اگر در این دنیا تو نباشی و اگر تمام دنیا هم از من باشد، قسم میخورم که به خاطر آنها را ندیدنم به سرم میپرانم. معلوم شد که آن دخترها رو میخوای نگاه کنی، ولی از من که میترسی نگاه کردن نمیتوانی. چه خیلی یعنی؟ این گپ ها رو من بسیار شنیدم. تو آخر تنها خودت را دوست میداری، خود پرست. با تو عشقم را اثبات میکنم ملیس. اثبات میکرده است. کمیسر مراد، ما نو شنیدیم، آخر خواستیم تعزیه بیان کنیم، ولی بسیار وقت گذشته است. آخر تو چهره جنگاور را دیده ای. دیگر چی گویم، خاک گورت بسیار شود. مکان جنت می شود انشالله. آمین آمین آمین. نصیب کرده باشه فقط در جنازت در صف پیش ایستاده نماز میخوانم. در ایجا و در اوجا حق ما حلال میکنم. رحمت رحمت. آخه کمیسر مراد، چرا این کار رو کردی؟ شرط بود. رحمت خدا در بالای تو باشد. دعایم قبول می شود انشاءالله. آه پسرم، آه بچم. آخر من تو را با دخترم زینب خانه دار کردنی بودم، ولی چکار کنیم که در نصیب نبوده است. انا بابین بخته را آماده ساختم. پروا نکن، این کار عهده من. پخته؟ گوش کن کمیسر مراد، اکنون با ما هم گپ زن که بودن جنگاور رو بسیار فهمیدن میخواهیم.
آخر این پخته را پنهان کنید جناب عظمی. تمام، وقتش که رسید البته. پسرم گوش کن، من استاد این کار هستم. بابای رحمتی هم دست پیرم داده بود. هم این پخته بازاری نیست، پخته حقیقی است پسرم. کمیسر مراد، ببین همه میخواهند فهمن که جنگاور کی است. کنی پیش از رفتن هم با ما بگو کی است پسرم. با خدا با شما معلوماتی نادرست دادن. من چهره جنگاور را ندیدم. خیر رفیقان، معلوم شد که کمیسر مراد که بودن جنگاور رو با ما گفتن نمیخواهد. وقتش کم مانده است. بگذاریم اقلا لذت این رو بینم. پگاه در نماز جنازت میبینیم انشالله. چیکار کنیم آخر؟ خیر کنون. بیاید رفتیم. روز بخیر، روز بخیر. رفتیم. روید. پسرم تو پروا نکن. میلش. من استاد این کار هستم. ای پدر بیو بسه که بره. خاموش، بیا تربیه. مگر تو نمیدانستی که این کار رو بابای رحمتی هم چقدر خوب از عهده‌اش میبرآمد؟ بهترین پدر با جان، من دست پیر داد، اجازه ده این رو کنم. پخته را دمرو در بینوش پر میکنه. دستم گم شو. یک درن یا کدیمی که خدایا. خاموش، بیا تربیه. باوری داری که این کار تاثیر میکنه چمن؟ باوری دارم خانم آسیه. اگر تاثیر نمیکرد، فایده نمیداشت، من تو رو به اینجا دعوت نمیکردم. خانم آسیه، ما باید پسریت رو از دختری من حتما جدا کنیم، چون که من دخترم رو با جنگاور خانه‌دار میکنم. با پسری موازین تو خانه‌دار نمیکنم. خدا را شکرشه. خوش آمدید مادر جان. خدایی چی به قوچه جون میگه؟ من عادت نکردم. وای، دستتون رو بوسیدن میخواستم. هیچ گپ نه. سنم، دختری زیبای من، با تو در یک مسابقه اشتراک میکنیم. مسابقه؟ چه خیلی مسابقه؟ چای با مزه نکیه؟ این چای کلاکیه. هجری دیدی همه مرا کشت. ای مراد نترس، با امر خدا با تو هیچ چیز نمی شود. آمین. باشد اما تو باز هم دعا کن هجری. تمام میکنم تمام. خیر، من باید روم. با اجازه شما میخیزم. سنم منتظر من است، باید روم. SMS روان کرده است. با شما روزی خوش. تا بازدید کمیسر زباید. تا بازدید هجری بک. تا بازدید. خدا خواد هجری میبینیم. ایقا وقت تیز میگذره. تا مردن تا 10 ساعتیگه ماند. آخران خواهش تا گب زمران. گیشته نیستی؟ ششلکت بخرم. چه خیل خوراکه؟ سیرم. خانم عالم، گپ شنیدم درست است جناب مراد. همه در محله میگید که شما میمورید. نه این خیلی نیست خانم عالم. ولی چرا همه این خیلی میگویند؟ یعنی کمی نافهمی شده است. یعنی خانم عالم اگر جنگاور رو دیده باشد میمورد. پدرم کفن و پختش آماده کرده است پیشکی. این با جنگاور چه علاقه دارد آخر؟ شیرینم، این حکایه دراز است. تو برای جنگاور شده وقتت رو به ایده صرف نکن. تو بهترش در اون میز بینشین یا اینکه در یگون میزی دورتر بینشین. این خیلی راست نیست. اینجا هم خالی است جانم. یعنی باش ما هیچ چیز نمی شود. پروا نکنید خانم عالم. هیچ جای خواطری نیست. بسیار آرام شدم جناب مراد. تشکر به شما. آدمی بوده است که در فکر من باشد. چی خیلی در فکرتون نباشم جناب مراد. شما حیاتی ما رو نجات دادید. قهرمانم هستید. خیر، مادامی که به شما هیچ چیز نمی شود، من از شما یک خواهش میکنم جناب مراد. البته، امر کنید. یعنی با این محله نبامدم، معلوم است کوچه ها رو خوب نمیدونم.
ба мағоза рафтам мехоҳам. бо ман ҳамроҳ намеравед? البته با ذوقی بلند. аз ростӣ? بله. зайнаб ҷонуме, каферо ба духтарҳо мегузорем, мо ҳам ба мағоза мерем. як сайру гашт мекунем, хӯрок мехӯрем. албатта ҷонам, бо завқи баланд. беҳтарин фикр. میرویم خانم اولا. اول به خانه رفته این سر و لباسم را عوض کنم. ай ман аҳамият надодам либосатонро. чӣ шудааст? رفتیم در راه نقل میکنم. ҳамин барқаскорӣ кардистеда. ҳиҷрӣ, санам, чӣ шуд? чӣ аст ин қадар муҳим? дар телефон мегуфтӣ намешуд? ҳиҷрӣ, модари ту ва модари ман кӯшиш доранд ки моро аз ҳамдигар ҷудо кунанд. инро бе ин ҳам медонистем ку санам. бале медонаму, моро ба кадом мусобиқае пешниҳод карданд. дар он мусобиқа сайрами девона ҳам иштирок мекунад. мусобиқа? бале, дар он мусобиқа модарон барои худ келин интихоб мекарданд. санам, мо иштирок накунем мусобиқаашон барпо намешавад? не ҳиҷрӣ, баръакс, бояд дар ин мусобиқа иштирок кунем. ту маро интихоб мекунӣ, ман туро интихоб мекунам. сайрами девона дар назди ҳама шарманда мешавад. аҳа, модар, чаро шумо маро ба ин ҷо овардед? охир ман пагоҳи имтиҳон дорам. хаб кун, гап назан духтарам. мо барои дастгирии сайрам омадем. дар ин ҷо чӣ кор мекунам? ҳама омода шавед. сабтро шурӯъ мекунем. 1 2 3. сабт оғоз шуд. тамошобинони гиромӣ, ҳаматонро ба барномаи хонавода хушомадед мегӯем. тамошобинони азиз, имрӯз хонум осия ва хонум чаман як келин ва як домод интихоб мекунанд. ои хелне охӣ. ҳозир дар охири барнома ма кира ба келини қабул мекунам, ба ҳама маълум мешавад. аммо бале, охир хонум, аммо хонумҷон, медонед ки мувофиқи барнома набояд? мон мувофиқи барноматро холам чизе гӯяд ҳамон мешавад. кани зуд барномаро оғоз кун, зудтар. ای خدایا. خب این خیل باشد خانم آسیا جان، چه خیل کلین داشتن میخواهید؟ ای قشلاق باشه، همه کار کرده بتونه، ماهی بریانه همه را بتونه، مشک چریره، نانی قد قد، آشی پلاوه، دختری بهنر باشه، نامش سایرم باشه، دیگه هیچی نمیخواهم. خوب، خانم چمن تکراران خوش آمدید. شما چه خیل داماد داشتن میخواهید؟ کنی گیرم جانم، یعنی من این خیل داماد داشتن میخواهم که بسیار قهرمانی مشهوری باشد، نامش جنگاور باشد ولی هرگز هجری نباشد. ولی تماشابینان عزیز، حاضر باشد داماد و عروس را یک شناس میکنیم. بیاید یک جای همه تماشا میکنیم. سلام به همه، من سایرمی دیوانه. خانم، این نفری که از پستون است کی است؟ این دیوانه محل است. اهمیت ندهید. شما سایرمی دیوانه را میشناسید؟ خوب میشناسند. کمی تماشابینان عزیز، حاضر باشد نوارهای هجری هست، یک جای تماشا میکنیم. بله. سلام علیکم. نامم هجری، مؤذن هستم. امری معروف میکنم. با خواست خداوند متعال از آن میدهم. حالا هجری رو چه خیلی میشناسه؟ من هجری رو با من ده. دامولای حقیقی من هستم. دامولای حقیقی من هستم. عزمی من هستم. دامولای حقیقی اینجا من هستم. آخر جناب، هجری رو میپرسم. هجری جان است. بله رفیقان، هجری جان است. هجری جان. تماشابینان عزیز، حاضر باشد نوارهای سنم را یک جای تماشا میکنیم. سلام، من سنم بسیار کلینی پرهنر هستم. من از ده انگشتم 100 هنر میریزد. خوب درزمال میکنم، ببینید. آی کمی سوخته است ولی مشکلی نیست. سر میکنیم. ثبت کرده استودید؟ بله، ثبت آغاز شد. این خیلی باشد. سلام، بسیار تورت زیبا آماده کردم، دیدن میخواهید؟ آماده هستید؟ به فکرم آماده اید. بسیار بوی خوش دارد.
کمی سوخته است ولی مشکلی نیست درونش پخته است. میمون صنم حیاتی تو سوخته است. майдачаам ту парво накун, ман тортҳои сӯзондагии туро мехӯрам, исроф намешавам. мисол ман бисёр варзиши хуб мекунам. бале ҳозир як поятро ба боло мебардорем. ту ҳам бо ман якҷоя бикун, нафас бигир. вале то наметавонӣ аз ҳисоби микрофон бошад. хайр, микрофонро ба ман бидеҳ, якҷоя мекунем, осонтар бошад. бале тамошобинони азиз, ҳозир бошад арӯсҳо барои домод се чизро омода карда. мехоҳем ки ҳиҷрӣ аз байни онҳо интихоб кунад. аввал шуморо ҳиҷрӣ ба он тараф даъват мекунем. кани марҳамат, ҳама қад сад мезанем. ҷаноби ҳиҷрӣ, ба фикри шумо ин сарпӯшҳоро кадомашро сайрами девона ва кадомашро хонум санам бофтааст? кани бинам. холаҷон, зебо бофед майлаш? майлаш? аз ҳама сарпӯши зебо аз они ман бошад. сарпӯши ту духтарам аз ҳама зебо мешавад. санам ин хел зебо бофта наметавонад. яъне инро сайрами девона, дигарашро санам бофтааст. омода ҳастам. ин сарпӯшро санам, инашро бошад сайрами девона бофтааст. ҳиҷрӣ, ту чӣ кор мекунӣ? мегуфтед ки ин қаҳваҳоро кадомашро сайрами девона ва кадомашро хонум санам омода кардааст? ҳозир мечашам. бисмиллаҳ. зудтар бошед холаҷон, зудтар. майлаш? бисёр бамазза шавад холаҷон. шуд кардам духтарам. кани ба фикрам омода шудааст. санам чунин қаҳва омода карда наметавонад. аниқ инро сайрами девона омода кардааст. ҷавоб медиҳам хонум. ин қаҳваи талхро санам, инашро бошад сайрами девона омода кардааст. ҳиҷрӣ, ба ин гулҳо нигаред. кадомашро хонум санам ва кадомашро сайрами девона нигоҳбин кардааст? оҳ, санам доим худро нигоҳбин мекунад, вақти гулҳоро нигоҳбин кардан надорад. ҷавоб медиҳам хонум. ана бинед, ин гулро дидед бечора ба чӣ ҳавол омадааст. ҳайф шудааст. ин гули паҷмурдаро фикр мекунам санам нигоҳбин кардааст. мошоллоҳ бин, ана инро сайрами девона нигоҳбин кардааст. не охир, ҳиҷрӣ, ту чӣ кор кардӣ? бале тамошобинони азиз, ҳозир ба қисмати ҳаяҷонии барномаамон расидем. вале пеш аз кушодани натиҷаҳо ман аз ҳиҷрӣ як савол мепурсам. аз келинҳо сайрами девонаро интихоб мекардӣ ё ин ки санамро? албатта ки санамро хонум. он духтари нуронӣ онҷост. қарсак лутфан. чӣ кор кунем тамошобинони азиз, натиҷаро кушоем? бале, мекушоем. омода ҳастӣ ҳиҷрӣ? сайрами девона. чӣ? ташаккур. ҳиҷрӣ, ин чӣ хел шуд охир? ту чӣ хел маро нею ин қишлоқиро интихоб кардӣ? охир санам инҷо биё. санам, охир ман ягон кор накардам. медонистам ки маро интихоб мекунӣ ҳиҷрӣ. ана бигир. як бори дигар бинед, ба фикрам хато шудааст. ба худо чӣ хел кардед? шумо чӣ хел ки кардед? дар мусобиқа ҳамаи ҷавобҳоятон хато буд.
дар асл ҳамаи чизҳое ки сайрами девона омода карда буд гуфтед хонум санам омода кард. гуфтаи худам шид. охи келини ма анаҳми духтарам сайрамай. садқаи келинам. табрикат мекунам сайрам. Че? холаҷон. биё духтарам меравем. бе ин ҳам инҳо туро ҳеҷ вақт хушбахт намекунанд. охир мо ҷанговар дорем. ҷанговар. чӣ хел ҷанговар модара? ман ҳиҷриро дӯст медорам, ҷанговаро не. ҳиҷрӣ маро интихоб кард. ту бирав аз инҷо. вале ман ҳиҷриро интихоб мекунам. кани биде ҳиҷрӣ маро. ором шавед, ором шавед. шумо дар бахши мустақим ҳастед. ба номи худованди беандоза меҳрубон ва ниҳоят бораҳм. муҳтарам ҷамоат, имрӯз дар бораи оиладорӣ ва хулқу рафтори занони муъмина бо шумо суҳбат хоҳем кард. барои занону модарон лозим аст ки духтаронашонро пеш аз хонадоршавӣ бо ин масъалаҳо огоҳ кунанд. яке аз далелҳои нопойдорӣ байни зану шавҳар ва ҷудоиву талоқ дар он аст ки духтарон аз қонуни зиндагӣ ва шавҳардориву хонадорӣ огоҳ нестанд ва аз тарафи дигар писарон ҳам огоҳ нестанд ки чӣ гуна хонаро идора кунанд ва бо зану фарзанд чӣ хел рафтор намоянд. дар натиҷаи ин огоҳ набудан аз қонуни зиндагӣ байни онҳо якдигарфаҳмӣ пайдо намешавад ва зиндагӣ ё хушку бемаъно мегардад ё ба талоқу ҷудоӣ кашида мешавад. бинобар ин лозим аст ки таълими хонадориро ҳамаи занони ҷомеа амал кунанд то як равиши хуби хонадорӣ дар ҳама ҷо ривоҷ ёбад ки натиҷаи ин пешрафт ва тарбияти ёфтани фарзандони солеҳ аст. расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам фармуданд: беҳтарин занони шумо касоне ҳастанд ки дорои ин сифатҳо бошанд: некиҳову зебоиҳои худро нисбат ба шавҳараш намоён кунад, аз номаҳрамон худро нигаҳ дорад, нисбат ба шавҳараш фурӯтам ва меҳрубон бошад, бо ҳаёву покдоман бошад, гуфтаҳои шавҳарро гӯш кунад ва дастуроташро итоат намояд ва ҳар вақт бо шавҳараш танҳо шуд, ҳар қадар ки хоҳад ӯро комёб кунад. ҳазрати алӣ фармуданд: беҳтарин занҳои шумо 5 дастаанд. суол шуд: онҳо чӣ касоне ҳастанд? ҳазрат гуфтанд: корҳоро осон гираду сахтгир набошад, рафтораш мулоим бошаду хулқи бад надошта бошад, аз шавҳари худ пайравӣ кунад, агар аз шавҳари худ фармон набараду нороҳаташ кард, то ӯро розӣ накунад чашмаш ба хоб наравад ва ҳар вақт шавҳараш аз пешаш равад, чизу чора ва обрӯи ӯро ҳифз кунад. рӯзе зане пеши паёмбари худо саллаллоҳу алайҳи ва олиҳи васалам омаду суол кард: ҳаққи шавҳар бар зан чист? паёмбар ҷавоб дод: ҳар вақт аз ҷиҳати хостаи шаҳват ба ӯ муҳтоҷ шуд, ӯро иҷобат кунад, ҳеҷ чизу чораи шавҳарашро берухсат ба касе надиҳад ва агар дод, гуноҳаш аз они зан мешавад ва савобаш бошад аз они мард. вақте ки шавҳараш аз ӯ хашмгин бошад, тамоми шаб ба хоб наравад, то ин ки шавҳарашро розӣ кунад. ва беҳтарин занони шумо зане аст ки камхарҷ бошад. расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам дар ҳадисе фармудаанд: беҳтарин занони шумо зане аст ки худро хушбу кунад ва дар пухтани хӯрок маҳорат дошта бошад ва миёнаравиро аз даст надиҳад. ҳамчунин беҳтарин занони шумо зане аст ки вақте шавҳараш чизе оварад, сипосгузорӣ кунад ва агар наоварад, розӣ бошад. ва дар ҳадиси дигаре омадааст: ҳар зане ки намозашро хонад, ҳамеша дар хона бошад ва аз шавҳараш итоат кунад, худованд тамоми гуноҳони гузаштаву ояндаи ӯро мебахшад. беҳтарин сифатҳои занон бадтарин сифатҳои мард аст, яъне ки муттакаббиру тарсу бухл. агар зан муттакаббир бошад, таслими ғайри шавҳараш намешавад ва агар бахил бошад, амволи шавҳарашро нигаҳдорӣ мекунад ва агар тарс дошта бошад, аз ҳар пешомаде хавф дорад ва ҳатман ба доми ҳар шикорчие намеафтад. марде назди паёмбари худо саллаллоҳу алайҳи ва олиҳи васалам омаду гуфт: зане дорам ки ҳар вақт ба хона меоям, аз ман пешвоз мегирад ва ҳар вақт аз хона берун равам, маро гусел мекунад ва агар маро ғамгин бинад,
کوشش میکند تا غمگینی مرا برطرف نماید. پیامبر صلی الله علیه و آله و سلام گفتند با وی بشارت ده که از اهل بهشت است و با وی برسان که تو یکی از کارکنان خدا در روی زمین هستی و برایت هر روز پاداش 70 شهید نوشته می شود. خلاصه این مسئله را اینچنین بیان میکنم: پدر، مادر، با آگاهی زندگی خود را پیش برید و فرزندان خود را خوب تربیت نمایید و به جامعه توحیل دهید که پیشرفت و ترقی هر جامعه در نتیجه آگاهی از قانون و تربیت نیکو است. زنی خوبی فرمانبری پارسا کند مردی درویش را پادشاه. دلارام بود زنی نیکخواه ولی از زنی بد خدایا پناه. آمین. جناب مراد، همه چیز بسیار خوب بود ولی اینها چرا از پسی ما اومدن نفهمیدم. تنها می اومدیم بسیار خوب میشد. اینها همین خیلن خانم عالم، پروا نکنید. پای بردم. آخی خانم زینب، ما چرا از پس اینها رفته ایستادیم؟ به این همین آدم چهره جنگاور را دیده است. مرگ قفوشه میگم یکی ما را نکشه ببره. چه علاقه دارد زبای جون؟ در اصل آنها از پسی خودمون آمدند. همکار نمیدونی باولینگ بازی کنیم؟ بس کن، چه خیل باولینگ؟ میترسی که خطیمه بازی کنی؟ چرا میترسیدم آخیر؟ میترسی که در نزد دو خانم زیبا شرمندت بکنم؟ برادر میفهمم، منم آدمم. من تو بر اینها را بسیار دیدم. برات کتاب باولینگ بازی را من نوشتم، میدونی؟ صفحه 77 بود را رسم کلان زدگی قطعم آدمایی که در باولینگ بازی بردم شان. بیا مرا خسته نکن. هم رقیب تو خانم زینب است. به فکر من یک جا بازی کنید. چی گفته ایستاده ای؟ در اصل رقیب اساسی تو این صاحبی کشانه حسن است. جناب مراد، این دختر دیگر کاری ندارد بجز به من کار گرفتن. حیف. عالم ببین بس که زوری تا که بیا بریم ببینیم که در باولینگ بازی کی زوره. بس کن زباید، معلوم است که هر دو اینها بازی باولینگ رو نمیتونند. از شرمندگی ترسیده ایستادند. مشکلشون رو فهمیدیم. اینا باولینگ چی میدونن؟ خیال میکنن که بادرینگ چینیه. ما رو میگوید؟ جناب مراد چی میگوید او؟ با فکرم طرفی ما واهمه دارند خانم عالم. واهمه نه، مردک واری گفتیستم. جناب مراد، به خاطر من زباید رو مغلوب نمی کنید؟ البته. زباید، به خاطر من حاضرین کمیسر رو مغلوب کن. تو فرمان بده زینب، زباید در خدمت های. میبینیم. مرحمت خانم. مرادی کدو نیستای. خیالی کدوش نکنی با. کنی پارتو. مراد گوشات جون بیده. آفرین. کنی شما را بینیم. یکم با سلوچه نشین، بعضی وقت همین خیل میشوه. یک بار نگاهانی زدی وای من نکن. بس کنید.
کانی مراد نفس زنگ دست پیش نکشید خانم. شما انا ببین زباید ببین نتوانستی؟ نتوانستی انا ببین چه خیل میزنم ماما یاد گیر انا این خیل چمپیون همکار اگر خواهی درسی به پول میدهم برگیم شه میجه یگان نمود بازی را نمیتونی وقت تو آمد کرد بردی دندون من در گرفتگانه نبردم حالو هم ناگهانی شد میگویی ها حالو هم ناگهانی شد میگویی زیا جان بیا من با تو میام شما با من اگر آموزان بسیار خرسند میشوم چخیل میپرتوی موافق است سرشده که دهنی سمی باز میشه انها گوشتنات رو به اینجا میمونه من هم فکر کرده ایستاده بودم که این رو چخیل میداره انا این خیل میمونی بود باز از خط نگذارانی دقت ده این آدم چرا با من زیارو به یادم میآورد؟ این دختر چرا زهره را به یاد من میآورد؟ آخر اگه کنار نخواد مرده روزا بگیره این روزای مرگشه نوزنبیل مرده چه روزا میگیره این ما از حالبرگی قپرشکی دوارزگی خری نمری اکا مینوشه نمیخورم تا وقتی که سیرم مرا دوست ندارد هیچ چیز نمیخورم از این پس روزای مرگ میدارم جورا با این دیگر لازم نیست که یگون چیز خورد آخر عقلش رو خورده است مگر سیرم دیوانه این رو نگاه میکنه نگاه کنم میکنه نکنم با مده چی من در فکری برادر خودم هستم بیچاره روی جنگاور رو دیده است ببین چی برادر تو کی است کسی باشه نباشه کارت چی چیکار میکنی مایرا بگی من جبرم کمتر کار دارم تو اینه نگاه که در جانم زده شربت فایده دارد میبخشد که زینب هم لباسه که خریدمت بپوش بعد بیا ببینیم که چه خیلی جانی من جنابی مراد این طرفش رو خودم میروم زحمت نکشید چه خیلی زحمت آخر این خیلی باشد من خلطه های شما رو میدیم برای همراه رفتنتان تشکر زیاد خواهش میکنم تا بازدید نیمی معاش تا به می دختر خریدی گوش کن چی میگویم زینب جان این پاپوشی گرفته چندمش از 50 یا 60 100 همکار من این زنها رو نمیفهمم اینقدر خرید میکنن باز ناراضی هستند تمام بدل نگی زینب جان جوره نصیب باشه 3-4 ساعت پس سری فرزند میره ای دنیا ای کاشکی زینب برامی گپوشو بدل نگی از راستی این خیل نگو همکار خانم زینب مرا دوست می‌دارد غمگین شده است که ساعت‌های به شمار من مانده است چرا زخم شدم خیر نمیدیدی آخی روی جنگاورا میخیل نه همین خیل ندیدم میگویم چرا شما نمیفهمید مراد پیش از مردنت گون گپ داری کی به من بگویی نفهمیدم پیش از آخرین نفست رو کشیدن یگون گفتنی به من داری
شد؟ با من یگون گفتنیه نداری؟ تیک تک تیک تک. وقتت کم شده ایستاده سمکار. بگه بیا خانه میشینیم. پیش این مردان یک قرطوی روغنیت میپزیم که بی ارمان برای. اولم بیره بیار بشینیم چخ چخ میکنیم. تیک تک تیک تک تیک تک. خیر زبید رفت. تیک تک تیک تک. او راهی مراد شپرک. چیکار کرده ایستادم؟ یا اینکه در حقیقت زینب را دوست می‌دارم؟ من تو را دوست می‌دارم و تنها تو را دوست خواهم داشت. زینب را دوست داشتنم غیر امکان است. چرا این سوال رو من از او پرسیدم؟ آخر من از او چی جواب انتظار بودم؟ نه، نمیخواهم که به من عاشق شود. من تنها زیا رو دوست داشتم. غیر از او کسی رو دوست نمیدارم. یا بسم الله. اباشه چه خیلی درک شدی؟ شوکت چیکار میکنی؟ تو با عاقل در اومدی؟ استغفرالله برادرم. تو چی ده من نمیگی ها؟ چرا نمیگی آخی؟ ای بچه من ترناو پیدا کردم از رود سیر نشیدم نمیگوی مده. برادر تو با میمری ها؟ چی باکه با میمری چی باکه؟ بخدا اگر همین کرد موری که من توقعات نمیکنم قطعی میمرم. چی گفته ایستاده تو؟ برادر جانم تو چی با افتی خونه که جنگاور نگاه کردی ها؟ آخی اما روی امو را که دیده باش میمری چشماتو پوش کی نمری؟ آی داد اکو چند ساعت دیگه مونده. آخی من بوی تو سیر نکردم. بسیار سختی عادت کردم. بیایی دو که یک بوستان کنم. شوکت سرده مرا یک دستت را گیر. چی ها گفته ایستاده؟ چه خیلی کل است؟ ای بچه تو چه خیلی آدم هستی ها؟ تو چه خیلی آدم هستی؟ یا چند ساعت پس میموری هنوز کلتا کلاس بودن تا قایل نمیشی. کنی بگو کلاس بودن از رو؟ میگو کلاس یا نمیگوی؟ چی کار کنم ها؟ چی کار کنم؟ من جانم در نوکی بینیم رسیده. کانون دیوانه در اونجا روزای مرگ گرفته است. تو باشی جنگاور دیدی ساعتای با شما رو مونده شما پگا میمرین. تو باشی زنوکل گرفتگی نسبت من رنگی بیگناه رفتار میکنی. قایل شو آخی کلتا کلاسی. قایل نشوم چی؟ مرا بعدی قد گوش کن. مرا 22 فرو ریخت هرچی دندان بود نبود دندان. سرد مرا. اگر کلتا کلاس بودن رو قایل نشوی با بالای بینا میبرم خودم میپرتم. کنی رو پرتا جانم از تو خلاص شود؟ رو آخر اگر جرأت داشته باشی خودت را پرتا.
چهره جنگاور را دیدم انشاءالله نمیمورم. سبزته است. با کجا آمدم من نمیدونم. آخر هیچ چیز رو نفهمیدم. جنگاور تو اینجا چیکار میکنی؟ نه نکشو نکشو نه نکشو نه لازم نیست نکشو نکشو نه نه هجری کاری کردت رو دیدی؟ مردم من مردم مردی پسرم مردی چهره جنگاور را دیدی مردی تمام شدی تمام جناب ازبی شما چی ها میگوید آخر؟ چی کار کردنم را نفهمیدی؟ انا این پخته را به درونت میاندازم نه نه میاندازم نه نانداز میاندازم نه در خواب بوده است. در خاکم شدمی. الو خانم اولام. الو جناب مراد التماس به یوری من بیایید قبوری حمام کفیده است. چی؟ قبوری حمام کفیده است؟ آن را محکم کنید. محکم کردم اما حالا هم آب میبراید. یا خدایا آخر من تعمیر کرده نمیتوانم این کارها رو نمیفهمم. جناب مراد شخصی نزدیکم شمایید برای همین هم زنگ زدم. التماس زود بیایید. شد شما غمگین نشوید آرام شوید من زود میآیم. میلش خوب. بسیار دیر شد سویا. ای این کمیسر مراد نیست مگر؟ بله. رفتیم. اینجا خانه اولام نیست مگر؟ بله. کمیسر مراد به خانه اولام در آمد. حادثه رو ببین. نه آخر اینش از حدی بد زیاد شد. انا در اونجاست. میلش میروم. خانم اولام شما کنار ایستید تر نشوید من حل میکنم. اوی میلش این خیلی نمیشود. شو اسبیل ماند معذرت میخوام. یا خدایا. چی گفتی تو؟ این حادثه را به خدا با چشمانی خودم دیدم. اولام مراد را به خانه‌اش در آورد. بچه‌ی بد اخلاق. زینب جان با ما چیه؟ این حیات شخصی مراد است آخه. چی ها میگویی زبید؟ این محل ناموسی خودش رو دارد. شرمنده ها. حالا میبینید هر دوشون رو در محل شرمنده میکنن. بچه زینب بس نره. روی شما دکسسی ها یک حیات غیبت میکنید. این با ما چی علاقه دارد؟ هیچ. با ما هیچ علاقه ندارد. انا محکم کردم تا آمدن اوستا آب نمیبراید. رحمتی کلان جناب مراد. خواهش میکنم. من با این سر رویتان رو قوق کنید. من حاضر برای شما خلط میارم. خلط؟ نه لازم نیست خلط. این خیلی میشود مگر؟ انا تو لباس هاتون قوق شدن اینها رو پیش جناب مراد؟ ولی این لباس ها تا صبح خشک نمیشوند آخر. میروم بسیار ایستاده نمیتوانم کار دارم. نه نمیشود. شما رو این خیلی رها نمیکنم. بعدا نمیخوام که از پشت من بیمار شوید. ولی من میروم.
یا خدایا خیر چیکار کنم؟ با آنها روزشان را نشان میدهم. باور که این کارت عیب است زینب. در اصل کاری آنها بسیار عیب است. کاری ما چیه؟ همدیگر را دوست میدارم. ماشون چی کاری میکنه نمیکنه قولی پدرشون. در محله ما این خیلی کار نباید شود. باز در رو نمیکشوینده؟ من هم باشم در تا نمیکشم. آنا کشودن. زینب؟ سبک پا با اینجا نو اومده و بروی محلمون رو پس کردی. تو چی ها گفته ایستادای زینب؟ کجاست آن بچه بد اخلاق؟ بچه؟ مراد در کجاست مراد؟ مراد در همام لباس هایش رو عوض دارد. تو چی گفتی؟ با فکرم نشونیدی. مراد رو میگویم در همام لباس هایش رو عوض دارد. تو محو شدی کمیسر. با کجا میروی؟ آزی جنگی زور میشود. یکان جدا بجا میشم. کجا است تو؟ کجا است؟ زینب لطفا از خونم بیرون برو. در کجا است میگویم؟ خانم عالم چی گپ است؟ صدای کی است؟ آنا. زینب؟ زبید؟ شما اینجا چیکار میکنید؟ یا نوزم بالله. چرا این خیلی نگاه میکنی تو؟ تو چقدر شرم هستی بد اخلاق. این چه احوال است؟ چی شده است به احوالم؟ باز شرم نکرده گپ میزنی. در این محله چه خیلی که دلت خواهد زندگی کرده نمیتونی. در نصف شب به خانه یک دختری به شوهر در اومدن ممکن نیست. آخر من چیکار کردم؟ یگان کار نکرده. خلط دگب نیست. نه آخر نه، این حادثه مثل دیده تا نیست. همه چیز کشاد و روشن نیست مگر؟ باز شرم نکرده گپ زده ایستاده یا؟ خانم زینب بس است. بسیاری بد گپ زدید. در خانه من جناب مراد رو تحقیر نکنید. مرا فهمیدید؟ با تو یگان کس گپ زد؟ جناب مراد کافی است آخر. بد اخلاق گفته در بالای سرمون ایستاده است. جناب زبید در حال اینها را دستگیر کنید زودتر. چه؟ دستگیر کنید آخر مگر شما پلیس نیستید؟ خانم زینب من اخلاق را نه آرامی مردم را میخوام. یعنی دوست داشته ها را جدا نمیکنیم. معلوم است که جوان ها اینجا خوشحالی دارن. خوبترش اینجا رفتن در کار زینب. جوان ها را ناراحت کردن در کار نیست. این خیل باشد به همکارانتون زنگ زنید آنها را دستگیر کنند. نباشد یگان بلا را به سر میارم. ای بس هسته؟ تو دیوانه هستی دختر؟ تو عموما گپ نزن. جناب مراد این زن چیکار کردنش معلوم نیست. من در حقیقت میترسم از او. نترسید خانم عالم نترسید. یگان جای ترسش نیست. من به شما هیچ کاری ندارم. چی کاری خواهید کردن گیرید. یک دقیقه ایستید خانم. این خیلی واهمه کرده برآمده نمیشود. واهمه کرده گریخته نمیتوانی. اینجا بیا. اینجا چی گپ هست جناب زبید؟ آخر من نمیدونم چی گپه. خیلی بگو چی گپه اینجا؟ زینب یک دقیقه. هیچ چیز مثل دیدت نیست. دستم رو سرده. حاضر همش رو میفهمونم. دستم رو سرده که حالت بد میشود. چی خیلی که فکر میکنی اون خیلی نیست زینب. اینجا به خاطر تعمیر کردن خبری همامش آمدم. دروغ گفته ایستادی دروغ. آخر چرا دروغ میگویم؟ به خدا حقیقت رو میگویم. مجبور نیستی که به من همش رو نقل کنید. با تو کار ندارم شرمنده. قسم میخورم همش رو میفهمونم. زهرا التماس مرا گوش کن. در تنش پوشک در نازد میلیس چی رو میفهمونی دیگره؟ دامرای ساخته استادی ساخته عاشقی ساخته زندگیت هم ساخته سیاه. خدا جزایت را دهد. چرا شخ شده نگاه داری؟ سان تکنیک عیبه نمیدونی به خلط بیرون برآمده. برای لباسات بپوش.
مراجعات در خانه ما یک سه تروبه آبیگر میچکه، نمیره تعمیرشون بکنی. حقوق تمیتم برادر. تروبه های عالم کم کم میچکیده، مراد تعمیرشون کرده. زیغ نشه سینه. با من چی آخیر؟ نه 2 ساعتی گمانده. مراجعان دلم برای شما میسوزه، لذت این دنیا را نچشیده میره. آدمی گنده نمیمورد جنابی زبید، پروا نکنید. سان تکنیک تروبه عالم که ساز کردی، خانه بیا آخران خوراک میخوریم. تیک تک تیک تک تیک تک. عالم بی تو هم بیا. تیک تک تیک تک. زینب تیک تک نمیخوری؟ زینب بیا بریم. بلا لزاره ساقی مهی بیاره. تیک تک تیک یکم شو. تیک تک تیک تک. دستا بدا زینب. بله 2 دقیقه دیگر ماند. انشاءالله مجبور نمیشوم که پخته پر کنم پسرم. هجری انشاءالله کمیسر مراد چهره جنگاور رو ندیده است. انشاءالله سنم، انشاءالله که ندیده است. آخر ما منتظری چی هستیم؟ من بسیار گرسنه شدم، از هوش میروم. آخر صلحیه نمیبینی مگر مسئله حیات و ممات است؟ کمیسر مراد هر لحظه میتواند که مرد. من به این گفته ها باور نمی کنم. جنگاور رو دیده است، چرا میمرده است؟ هر آن کس که میدیده است میمرده است. فهمیدی به عقل؟ در حقیقت من میمرده باشم. اگر بمیری تا آخرین نفس در بری تو میمونم مراد جناب. جورا کلمه ترزه کن. 10 9 8 7 6 خدای با هیچ نشود. 5 خدایا مرا محافظت کن. 4 3 2 1 0. نفس بکش، نفس خالی کن. بله نمردم. خدا را شکر مراد که نمردی. خدا را شکر. نمردی مراد، نمردی. میمورد. چی شد با تو مراد؟ میمورد. پسرم کلمه شهادت را با زبان بیار. ای خوب استی مراد. چی شد با این راستی و زمین میمره؟ پایم. با پایت چیزی شده است پسرم؟ بله. پخته دیگه هم؟ پخته حقیقی؟ آخر عزمی جان او پایم میگوید پایم. معلوم شد که جانش از پایش میبراید. آخر عزمی جان مگر آدم از درد پای میمورد؟ بینشین لطفاً، خواهش میکنم بینشین. وای لطفاً کمی یخ بیارید. این کمیسری چالفاس پایش رو با میزد است. کمیسری چالفاس. من با تو نشان میدهم کمیسری چالفاس را. بسیار درد میکند. خوب است، یگان چیز نشده است. بهتر شدی؟
حالا هم درد دارد، بسیار درد میکند. سخت درد دارد؟ درد دارد. معلوم شد که مراد چهره جنگاور را ندیده است. پس جنگاور کی است؟ هجری را پگاه یک سنجیده بینی کنی مثل جنگاور می جنگد یا نه؟ بچه دیوانه این کارا نکن عقلی تو این دیوانه شده وقتی حرام میموری با پایان فرا بچه دیوانه شدی با پایان فرا با پایان فرا زودتر فرا بیچاره عروسش که چیکار کرده باشد خودش رو پرتافتن میخواهد آخه چیکار میکنی پدرم شوکت از بالا هفتی میموری پدرم پایان فرا شوکتیست نه هفته اخیر فرا نکنی کارا از خود را نپردایی مجبورم نکن که با بالا برایم آخر قانون دیوانه هم در دم مرگ آنش باشد خودش را از بالا پرداختنی است اینو دیوانه شده دیوانگی نکن پسرم با پایان فرا شما در دیمه را یک جا میدونیم بره نه اینجا بره نه پای کارتون شوینی روید از اینجا پایان فرا شکت این دیوانه شده خودش رو کشتن میخواد چی؟ آرام باش خودت رو با دست گیر شوکت در جایتی چیگه پس اینجا؟ این شوکت ما از کو ارتیست اینجا آدم بسیار را دیدن نمایش میشان داده با صحبت کن پایان بیاید تو را گوش میکنم شد من حاضر حل میکنم این دیوانه خودش رو البته با پایان میپرتاید. شوکت چیکار میکنی در آنجا؟ سمی تو خاموش باش بخشش زود با پایان فرا زود با پایان بیعقلی نکن عقل را خوردی مگر دیدی مرا گوش نمیکند کار است نمیشنودی بچه با کی گفته ایستادم من از چه خودش رو پرتافتن میخواهی خودت رو با دست گیر نه افتید شد تمام مشکلی نیست هم بسمی اونم بچه احوال میوده حاضر من با تو نشان میدم پریدنی باشی فراخه چی خدر ما را انتظار میکنی اون می افتاد و حرام میمونه بیعقلی نکن بچه حرام زدگی با جون خودش جمع میکنه شوخی نکن فرا جوان اینجا دور است او همه کارا شوکت برادرم آمدی چی کار میکنی؟ چی کار میکنی تو؟ میدونستم که میایی آمدم کنی زود فرا از آنجا اول قایل شو که کلتکیلسی بعد به نزد میایم شوکت بس کن کلتکیلس گویت را زود به نزدی من بیا حالا هم قایل نمیشوی چه خیل به اینجا آمدی کیلس بری این ماشین ها رو مخصوص اینجا موندم و درهای بینا رو مخم کردم که تا تو رو بسنجم چرا نمیگویی برادرم شوکت الوداع برادرم حقت را حلال کن اشهد ان لا اله الا الله ایست بگی دستک خیلی پریدن پروندی چهرم را عوض کردم هم از تو خلاص نشدم کافی است در حقیقت تو هستی
برادر چرا اینقدر وقت خاموش ایستادی؟ نمیبینی احوالم رو؟ از پشت تو قریب میمردم. ابله